السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بتلاميذ جدع مشترك. اليوم في هاد لاسيونس ان شاء الله غنشوفوا لا دوزيام لوسون ديال جدع مشترك اللي هي ديال لي زونسومبل. بعد ما شفنا في لاسيونس او بيان في لي لوسون بريسيدونت شفنا لا لوسون ديال لاغيتميتيك دون ان، شفنا لا لوسون، شفنا كيلكو زيكزيرسيس دابليكاسيون. يلا نبداو لا دوزيام لوسون ديال لي زونسومبل. يعني هاد لا لوسون ديال لي زونسومبل فيها 3 باراغراف. غنشوفوا لو بروميير باراغراف غنشوفوا لي ديفيرون تيب دي نومبر. نشوفوا le deuxième paragraphe, غنشوفوا فيه les identités remarquables, et le dernier paragraphe غنشوفوا l'écriture scientifique. يعني كاينين 3 الفقرات في هذا الدرس. يلا نبداو على بركة الله بالفقرة الأولى. نشوفوا دابا les différents types ديال nombres. les types ديال nombres اللي كاينين. l'ensemble اللي عرفناها في la première leçon هي l'ensemble n. أول ensemble déjà connu في la première leçon, c'est l'ensemble n. Je vais l'ensemble n. L'ensemble n فيها des entiers naturels de 0, 1, 2, 3, 4 et voilà. يعني معروفين. يعني كاينه واحد الحاجه اخرى من l'ensemble n، كاينه n étoile. شنو هي n étoile؟ سي l'ensemble n كنقولوا هنا exception de 0. هاد الكتابه كنتمنى تكون مفهومه. l'ensemble n sauf 0. يعني كاينين tous les éléments de l'ensemble n sauf 0 كاينين في n étoile، n نجمه. سي بون. هذه هي لا بروميير انسامبل اللي شفنا في لو كور نيميرو 1. كاينه لا دوزيام انسامبل. لا دوزيام سي l'ensemble كنسميها des entiers relatifs. هذه نقدر نسميها l'ensemble des entiers naturels. l'ensemble des entiers relatifs كنرمزوا ليها بزد. صافي. شنو كاين في هذا l'ensemble des entiers relatifs؟ كاينين des entiers naturels plus leur opposé ديالهم. يعني تيكون عندي زيرو هنا وعلى اليمين ديال زيرو كاينين ديال نومبر بوزيتيف 1 2 3 1. وهنا كاينه موان 1، كاينه موان 2، زيد موان 3 موان 4 et voilà. يعني عندي هنا في l'ensemble Z عندي بارتي ديسيمال اي لي نول. عندي هذه عدد بعد الفاصله كيساوي صفر. عندي 1.0 2.0 يعني لا بارتي ديسيمال اي نول في l'ensemble des entiers relatifs. par exemple الا خدينا مثلا 1,3 غتولي 1,3 contient une partie décimale اللي هي 3. يعني في هذه الحاله n'appartient pas à l'ensemble Z. par contre 4 ou bien 7 appartient à l'ensemble n et appartient à l'ensemble Z. يعني appartient à l'ensemble Z. هنا كنستنتجوا بلي كاين واحد لا ريلاسيون entre les deux ensembles. غنقولوا بلي l'ensemble n inclus dans l'ensemble Z. inclus يعني ضمن l'ensemble Z. غنكتبوها بحال هكا. on conclut que l'ensemble n inclus dans l'ensemble Z. يعني نقولوا les éléments de l'ensemble n appartient à l'ensemble Z. يعني كاينين في l'ensemble Z. كنتمنى هذه تكون مفهومه. كاينين les deux ensembles اللي شفنا l'ensemble des entiers naturels l'ensemble des entiers relatifs. دابا نمشيو لا troisième. هذه في لا troisième عندنا l'ensemble des entiers décimaux. شنو هي l'ensemble des entiers décimaux؟ هما الاعداد العشريه. هو واحد كنرمزوا ليها اول حاجه كنرمزوا ليها بالدي. ها هي هاد لونسومبل كنرمزوا ليها بالدي. نعقلوا هي كتساوي لنا دائما اي عدد نقدر نكتبوا على شكل هذا الشكل appartient à l'ensemble d a sur 10 puissance n. تقول لي شنو هي؟ غنقول لك a appartient à z و n هي n appartient à l'ensemble n. فوالا. نعطيو دي زيكزامبل. مثلا نعطيو اكزامبل. مثلا الا قلنا مثلا 4 est-ce qu'il appartient à l'ensemble D؟ est-ce qu'il oui il appartient à l'ensemble D. justification نقدر نقول لك هنا يقدر نكتبو 4 سي 4
sur 10 puissance 0. Ou 10 puissance 0, il y a 1. Il y a 4 sur 1. Il y a 4 appartient à Z, au 0 appartient à N. نشوفوا هذه 1 sur 2. Est-ce qu'il appartient à D? Bien sûr, oui. 1 sur 2 appartient à D. علاش la justification ديرها entre parenthèses. 1 sur 2 est égal à 0,5. C'est bon? 0,5. Au 0,5, c'est 5 sur 10. Si 5 appartient à Z, ou au N, N est égal à 1. 1 appartient à l'ensemble N. Je fais contre-exemple. Par exemple, il a 1 sur 3. 1 sur 3. Est-ce qu'il appartient à l'ensemble D? Là, n'appartient pas à l'ensemble D. La valeur d'ILO, elle est dans la calculatrice, c'est 0,333. La partie décimale est infinie. La partie décimale. Par conséquent, on peut le chèque A sur 10 à la puissance N. Ok, il y a d'autres exemples. Par exemple, 2 sur 3 tawa est égal à 0,666 n'appartient pas à l'ensemble D. Au renouveler l'ensemble des entiers décimaux contient des entiers naturels ou des entiers relatifs. Il y a des entiers relatifs et les entiers naturels appartiennent à l'ensemble des entiers décimaux. Il y a l'ensemble N inclus dans l'ensemble Z inclus dans l'ensemble D. Il y a des conclusions à inclure. Les entiers naturels et les entiers relatifs sont des nombres décimaux. Ça y est. D'abord, la quatrième ensemble, il y a l'ensemble des nombres rationnels. La quatrième, c'est bien, il y a 5 ensembles. L'ensemble, il y a des nombres rationnels. C'est l'ensemble des nombres rationnels, ou l'ensemble qu'on a Q. Tout nombre s'écrit de cette forme est un nombre rationnel. Il y a fait A sur B. A appartient à l'ensemble Z, il y a l'ensemble des entiers relatifs, et B appartient à N étoiles. Il y a tous les éléments de N sauf 0. Il y a N étoiles. Dernier exemple. Exemple, il a tous les entiers naturels et les entiers relatifs et les entiers décimaux sont des nombres rationnels. Moins 1,4. Est-ce qu'il s'agit d'un nombre rationnel? Oui, moins 14 sur 10. Au moins 14 appartient à Z, ou 10 appartient à N étoiles. Et appartient à l'ensemble Q. Il y a un contre-exemple. Maintenant, il a racine carrée de 2. Racine carrée de 2. Il y a une calculatrice, la valeur approchée. Il y a 1,4, 1, 4. Il y a encore des chiffres après la virgule. Il n'appartient pas à l'ensemble Q, à l'ensemble des nombres rationnels. La partie décimale finie. Il n'est pas fini. Je ne sais pas, il ne s'arrête jamais à de la partie décimale. N'appartient pas à l'ensemble Q. كذلك pi. Pi اللي كتعرف انت environ est égal à 4,14. Encore des nombres là, environ n'appartient pas à l'ensemble Q. Les racines carrées de 2 et pi, racine carrée de 3, racine carrée de 5, racine carrée de 7, ainsi de suite, sont des nombres irrationnels, mais rationnels. La partie décimale est illimitée. Il y a la quatrième ensemble, la cinquième ensemble et la dernière, pour terminer le premier paragraphe. Il y a l'ensemble des nombres réels. Des nombres réels, je dis ça. Je nomme des nombres réels. Des nombres réels, qu'il y a des nombres
rationnels فيه des nombres rationnels وكاينين des nombres irrationnels قلنا des nombres rationnels s'écrit de la forme A sur B. Des nombres irrationnels بحال racine carrée de 2 بحال racine carrée de 3 بحال pi racine carrée de 11 racine carrée de 13 هادو هما des nombres irrationnels. يعني les nombres réels contient c'est un mélange ديال les nombres rationnels et des nombres irrationnels. يعني les nombres اللي كتعرف لحد الان كلهم des nombres réels وكنرمزوا ليهم ب R. يعني l'ensemble des nombres réels كنرمزوا ليهم ب R. يعني R شنو فيها des nombres rationnels plus des nombres irrationnels. هذا الشيء اللي كاين في لا بروميير بارتي. دابا غنمشيو غنديروا لا دوزيام بارتي ديال لي زيدونتيتي روماركابل. يلا ننتقلوا دابا للباراغراف نيميرو 2 ديال لي زيدونتيتي روماركابل. دابا ديجا كنعرفوا هاد لي 3 زيدونتيتي روماركابل. يعني هنا la somme d'un carré, la différence d'un carré, on a le produit d'une somme par une différence ou bien d'une différence par une somme. قلنا من هنا حتى لهنا كندير من هنا حتى لهنا كنديروا ديفلوبمون ومن هنا حتى لهنا كنديروا فاكتوريزاسيون. هادو ديجا عرفناهم. وكاينين دوطخ ماركابل اللي غتزيدوا هاد العام. هنا كاين a plus b لو او كاري. هنا غنشوفوا a plus b لو تو على بويسونس 3 الكل أس 3 شحال كتساوي. قلنا هنا كنديروا a او كاري وهنا كنديروا b او كاري بنفس الطريقه. هنا لو تيرم الاول رد معايا البال باش تعرف لا فاسون a بويسونس 3 في الاولى والاخرى غتكون b بويسونس 3. وهنا شنو غيكون الوسط؟ هنا الوسط عندي غير واحد الحد. هنا غيكونوا عندي جوج الحدود الاول والثاني. هنا قلنا كيكون 2 a و b. هنا غتكون 3 ولكن ماشي a b غتكون a او كاري b. وفي لو تروازيام تيرم غتكون 3 ماشي دابا a او كاري b غتكون a b او كاري. دابا النوبه ديال b 3 a b au carré. C'est bon. هذه هي la première la nouvelle identité remarquable جديده علينا هذه. الا بغينا ندير démonstration نديرو développement حيت a plus b le tout à la puissance 3 هي a plus b facteur a plus b le tout à la puissance 2 ونديرو développement راه غنلقاو هاد ليكسبرسيون. وكاينه لا troisième وكاينه هذه 1 2 3 4 5. كاينه لا 5 لا 5 فيها a puissance 3 plus b puissance 3 شحال كتساوي. يقدر غنجبدوها من هنا بالديمونستراسيون غتجبدها من هنا ولكن اللي تيهمني انا نعرف شحال كتساوي. يعني هذه a plus b شوفوا نعقل عليها مزيان ونحفظها. a plus b فاكتور كتكون هنا a au carré moins ab plus b au carré. ça y est. يعني هي لا 5e a plus b facteur a au carré moins ab plus b au carré. وكاينه لا 6e. لا 6e عندي بحال هكا هي a moins b tout à la puissance 3. قلنا هنا غتكون a puissance 3 هنا غتكون b puissance 3. هنا كاينه شي حاجه واش غتكون بلس ولا موان. هنا غتكون موان. كنبداو بموان. هنا درنا بلس. هنا غنديرو موان غتولي 3 a au carré b plus 3 a b au carré. هادي وهادي راه كيتشابهوا صافي. غير هنا كاين بلس وهنا كاين موان. نردوا البال لهذا الشيء. وكاين لا ديرنيير اخر وحده يعني هادي a au carré لا a puissance 3 moins b puissance 3 a أس 3 ناقص b أس 3 شحال كتساوي؟ هي a moins b غتكون لنا فاكتور a أس 2 زائد ab زائد b أس 2 صافي. يعني عندي هاد لي 5 ايدونتيتي روماركابل اللي خصنا نعقلوا عليهم مزيان ونشوفوا نطبقوهم في التمارين. حنا غيكون عندنا لا سيونس دي زيكزيرسيس وغنحاولوا نطبقوا هاد لي زيدونتيتي روماركابل وكنتمنى يكونوا مفهومين وتحفظوهم. يلا ننتقلوا للفقره الاخيره ديال الدرس هي ليكريتور سيونتيفيك. شنو نقصدوا بليكريتور سيونتيفيك؟ يعني ملي تيكون عندي عدد صغير بزاف ولا عدد كبير كنحاولوا ما امكن نكتبوا سو فورم دو بويسونس دو 10 نكتبوا على شكل قوى عدد 10.
Maintenant, l'écriture scientifique d'un nombre s'écrit de la forme. نكتبوها هنا نشوفوا la forme globale d'une écriture scientifique. نقول l'écriture scientifique دائما تتكتب s'écrit sous la forme ديالها. شوفوا معايا لا فورم ديالها كتكون a fois 10 à la puissance n. شنو هي a؟ غنقولوا بلي a تلك عندي a دائما تيكون محصور بين كيكون هنا او ايغال 1 و 10. يعني يقدر نلقى واحد في a ويمكنش نلقى 10. يعني a compris entre 1 et 10. يقدر نلقاو واحد وما نلقاوش 10. سي بون. وكاينه ان. شنو هي ان؟ ان هو واحد ليليمون زد في لونسومبل زد اللي شفنا قبيله. يعني ان ابارتيان ا لونسومبل زد. يعني نعطيو دي زيكزامبل. مثلا الا عندي هذا نكتبو سو فورم سيونتيفيك. عندي زيرو قلنا ان نومبر تري غران او بيان ان نومبر تري بوتي نكتبو سو فورم سيونتيفيك ايغال. تنديرو 7 هنا نديرو ايغال. نكتبو على هذا الشكل سو فورم دون بويسونس دو 10 a fois 10 à la puissance n. يعني نحاولوا ما امكن on va déplacer la virgule. نحاولوا la virgule on va déplacer la virgule سواء vers la droite ou bien vers la gauche pour construire باش نقادو واحد العدد اللي محصور بين 1 و 10. يعني la virgule غنجيبوها هنا هي 3,7 comprise entre 1 et 10. يعني نشوف هنا 3,7 غتكون fois 10 à la puissance quelque chose. يعني المره الاولى المره الثانيه الثالثه الرابعه الخامسه واش غنديروا 10 على بويسونس 5 ولا موان 5. حنا لا فيرغول ديناها اليمين. ملي كنديوها اليمين غيكون ليكسبوزون نيجاتيف يعني غتكون موان 5. يعني 3,5 فوا 10 على بويسونس شي حاجه باش نلقاو واحد العدد اللي صغير بزاف. يعني ليكسبوزون دي 10 غيكون نيجاتيف حيت بغينا نلقاو عدد صغير بزاف. ها هو. نشوفوا العكس. ملي تيكون عندي ان نومبر غران يعني نكتبوا هذا سو فورم سيونتيفيك. يعني نحاولوا لا فيرغول اون فا ديبلاسي لا فيرغول واش غنحولوها لليسار ولا اليمين. بيان سور اليسار. يعني غنجيبوها هنا غتكون عندي المره الاولى الثانيه الثالثه. يعني جوج فوا 10 على بويسونس شي حاجه. يعني 1,2372 في 10 أس شي حاجه باش نلقاو واحد العدد كبير. يعني هاد ليكسبوزون دو 10 غيكون بوزيتيف. يعني 3 تكون هنا 3. لو ديرني اكزامبل مثلا ناخذ هذا 10 على بويسونس 4. واش هذه اكريتور سيونتيفيك؟ لا، حيت هذا ما محصورش بين 1 و 10. يعني نقادو غير هذا ومن بعد نضربو في 10 على بويسونس 4. يعني لا فيرغول غنجيبوها هنا غتولي هنا 3,432 فوا 10 على بويسونس شحال. كنهضروا على هذا بوحدو. يعني جبناها لليسار. ملي كنجيبوها لليسار تيكون ليكسبوزون دو 10 بوزيتيف 2. حنا جبناها حولناها جوج المرات. وكاين هذا فوا 10 على بويسونس 4. وباش نساليو نقادوها 3,432 فوا 10 على بويسونس 2 بلس 4 هي 6. سي بون. هادشي اللي كاين في هاد لا لوسون نيميرو 2 ديال لي زونسومبل. لوسون ساهله بزاف وبسيطه. يلا كنتمنى هادشي يكون واضح وباين. يلا ان شاء الله نتلاقاو في لا فيديو بروشين فاش غنشوفو دي زيكزيرسيس سور سيت لوسون.